marka maxay Israa'iil khasaartay qaraadka leedahay 12 ee Israa'iil ay leedahay waxay leeyihiin waxa dhaawac uu gaaray min maalintii dagaalku bilaabay ilaa maanta kun iyo 12 kun oo qof oo ciidan ma aha bini aadam caadi ah iyo gaarin khubarada wararka si dhow u daba gurta waxay leeyihiin ciidanka yuhuuda ama ciidanka dawladda Israa'iil waxa ka dhintay 16 kun ilaa 17 kun lakiin sadar ma sheegto waxay leeyihiin dad baan la sheegin baba waxaan loo sheegin dadka le jinsiyadaha badan meedkiisa dayarada la saaraa wadanku ka yimid ayaa loo qaadaa lacagtiisa waa la raacyaa haduu faransa ka yimiday haduu ingiriis ka yimiday haduu koonfur afrika ka yimiday haduu ka yimiday maaragtay ruushka saasaa la sameeya sunaayu aljinsiya dadka ah lama sheego murtaziqada lama sheego aloshoshaqeystayaal badan baa ku jira ciidanka tirada lama sheego iyagana wuxuugaa la siiyaa dadka badwiga ah carab baa jirta ku jirta ciidanka Israa'iil oo yirahda albadwi alcarab iyagana lama sheego laanna markii hore is iibiyba isagu qiimo male duruusta inta badan lama sheego markii hore la sheegi jiray duruusta lama sheego walidaalika khubaradaas waxay gaarsiiyeen nambar badan oo durusiyiin miyaa ku jira iyagana xoog jeneraalada ku jira durus baa 16 ilaa 17 kun baa la gaarsiiyey khubarada qaar waxay leeyihiin dagaalka ka agdhow dagaalka waa tirakoobyada waxay leeyihiin 400 ilaa 500 aaliyaadkii lagu dagaalamayay duwaabadihii baabuuradii gaashaamaysnaa amba waa la dhaawacay amba shaqadu ka baxeen waxay leeyihiin waa liawali mara oo taariikhda dagaalada Israa'iil ay soo gashay oo hub intaa laga khasaarto ma la socotaa waxay leeyihiin maraykanka waxaa ka soo gaadhay intaa ay dagaalka ku jirto 17 billion iyo bar dollar oo ka baxday sanad ayaa maraykanka ka soo gaadhay laakiin waxay leeyihiin Israa'iil waxaa ku dhacday khasaare dhaqaale oo ah beerihii soo go'ayay inta ugu badan oo ay ahayd isku filaasho inay gaadhay 700 ilaa 560 way soo dhufsataa lana meelaha beeraha laga beeriyey waa xuduudda Libnaan iyo xuduudda Qasa dadkii way qaxootiye weyn dadkii beeraha beeriyey way kaceen way carareen Israa'iil bay gudaha u galeen iyo u galeen okay taasina waa midda kale waxaa la leeyahay 540 min dagaalka maalintii uu bilaabay ilaa iminka 9 bilood weli ugu dambeysay diyaaradihii Bengorian fadhiisanayay mataarka 45 bilood iyo hoos u dhaceen waa khasaare weyn weyar waxay leeyihiin waxaa intaas oo dhan ka badan hubka rasaasta caadiga lagu dagaalamo 3 jeer bay ka dhamaatay nag idlacato fadhiisatay wala soo biiriyey وهذا لأول مرة ولأول مرة في التاريخ كمان وحيليهن خسارويك سو غاري وحا كميدا سمعتي دي دولي اهيد او بابا دي او محكمة اي ودا تاغيين عالمي سمعتي دولي اهيد وحاب البرتي ليهن وحي الاورنجري ودورت قرى بريا دحي الديمقراطيكا يدو برتي خبرات وحي ليهن waxaa loo arkay Israa'iil inay leenayso ubad ay la dagaalamayaan ciidamo waxay la dagaalamaysaa waxaana jirin loo arkin laakiin waxay ka argoosanaysaa ubad waxay leeyihiin dagaalka ay ku jirto waa faari waa argoosi ee maaha dagaal macquul ah dagaalka ay galaan dawladu waa macquul ruu aqaaqliga ka dagaalamaan dagaal macquul ay galaan dagaal aan macquul ahayn oo cabasa ma galaan waxay leeyihiin waa dagaal cabasiya waxay ku jirto waxay dad aanan haysan baba wax diyaaradaha laga hortago iyo diyaaradii ugu weyn ku leenaysa diyaaradaha waxa lagu tagay Masar iyo lagu dagaalamo Iran iyo Saudi hadii dhacaan laakiin jabhad lagu batala galay marka maxay Israa'iil khasaartay waxa soo dhama khasaartay waxay kale khasaartay iyo leeyihiin sumcadii
قبضة دفاع إسرائيل وأي دمان هبكي لقصوا أي غزة أم با إيران أم با حزب الله أم با العراق أم با إير أم با يمن أي سوغاريان أنت إن إيه وين قبر إسرائيل لكن إن بدن بسوغاريان أو كل عيا تاسينا واتا وحيلين واحد خسارة إني لا بقول يكون لا بقول أكون وحوتي بركة عيال يكون حيين إسرائيل فلسطين وإيكا كعين دكوين وحي ليه وحا لغا عبسون هيا أسبوعا إنا يليح بقوله كون وحايفة دقن يكونوا بركة عيال لغضان إقحان وحي ليه ومركي وقوه الرئيسي شعبك إسرائيل لوكو هستيسا وكون بحجري ساعدة كبدا تضواتا تضواتا ساعدة بقل زوجي بيز متقى يكون دونتان يكون دونتان أي هوز قلان وحي ليه ومركي وقوه الرئيسي شرارك انت اوبادان دولدو اي قشو اي كون قشي لو قوستيس سيدا حماسي يا حزب الله ما يفات مركز سفيا محاي اسرائيل خسارت خسارتي واكاس ان شاء الله سفيا عما افهمي شيخ بوف سايدس مركان في المغلبات لنعبا مثلا مجران حسابة خلطان او الاسكادة دعيه دقالك كهر انت دقالك مثلا لقلين الاسكادة دعيه كواسو صائف بحي او عدالي او اركي دقالك كدي اوكي ارتشن جهه جتا هو اسكدر على اساس حسابات حساب بيسميه ماتماتيك بيسميه لكن بدت كلها خاطئه حكمت اسرائيل مركي او كدعي دباتدو وهي شركي او ريغلين وهي لهدين 15 الى بل كدب حماس وتترينا حساب تاسي غلط بنقطه سند كدب حماس وتترينا اسرائيل اللي بقوليس وحساب خلطا وحيل أهدين وحان ديارني اليوم التالي ما نتي إلا بعض يتقالك وآه غزة بدون حماس بدعين حساب صدحات بشيقين وحيل أهدين دادك وانكو صوفرين حوق قفر مي صوفرين ميد بي صوفرتين قفكي قاعدين ميد بوها كوي كالولي مي قاعدين بوها وحكوا الدعم حبيستي اللي حبيستي اللي قلها لقى قبتي ها أريد أفراد أقول طنبيس وحيد هذين رجع دجال كبير حبي أو سينوار ورايو ميت كيس ما كيرنا بيل جودي هيك ولي ونولي حساب طبعا كم حيت حساب قلطان إمك عدى هنا قلطان طيب مركي ورا لا ما وين حماس حسابتي هذا قلطان تي والله لو وين هو الرسول حيد هذين مركي أنقل نو ودن كان ماشي قال ان واحد معجزه لك لي ما دين ولا يابه قران او هذا اي سميين ما اين اسلهي سده اسرائيل او قرع دي قزه او قرع عيسى هوك انت لك باستعمالي او تدمير انت لك بسميني او دريدو نمبر اسك دغتري وحتى مرنك دي اسمي لين حيل هاي بقول كي والله باطش لا باطو كنت لا قال لكن هلك اي ما تباشو قاعد ما يسو دي إنه هنيه نسعود دونه حسن نصر الله نسعود دونه لما قياسين بريق الحين نسبدي لي دونه لما قياسين وحساب خطأ حماس حسابتك لا غلط كعيسى عيسى هيد حوير وحيلا هيد درب راح أكون دفو يسقون الله راح أكون دفتو أوكي لكن إذا درب أحد يدوه النقضي درب أحد يبدي إسرائيل تابطي إلا أدون كل يورس لكن واحد بقى سي اي تا اوبا بيسو وحيسا ميسي وحال اري ولا مقل بركه حساباتك حتى ماديه ويكون قلد ربح حماس دكاس الرباح هذين هو كوينه الرباحو لات كان هو كوينه هذا لات اوكي حساب تصدح حد حوين دوله عربته وخليج كي مصر يا اردن الوريان مركه لا ريبه قدر يا عمان وحيد هذين اي بس تخلص بكيل هذين اسرائيل وحيت لي تضوع شو ما يبلش كي بكيل هذين حماس بس انا قبل وين عدي بتاع حماس لك يك عدي يك وين عدي تقول ايه حسابته غلط بالنقطه تاس نحب كما سواء حسابته الله بعد حي حيد ما حد باهنت هاي صايب كده ما باهنت هاي او هو غيرنا شعوبتي نيجا مسيتري ان اللي قلنا به مدعن هذا مدعن فعلا خليك اللي قلنا به لكن وحال هيا بقر كسلمان محمد بن سلمان امير خير والله فديانين مريكان او كله انو ما جعل فلسطين لكن شعبك يقول فلسطين بجعلها
ولذلك هذان سوالوالو سيدي السادات بالله يقلي ولي دليا كشعر كيسو اوغي مركا بتوغي اردونا ما حكا دحاي دورشاد اوغو دنبي بقول كي باشان يصدن اخو مسي باكو صباح مشان يصدن قف با برا ما قلي اخو مسي اخو مسي وحال لوغو ما حد نقيا حماس درادود يكو مركي اوغو دمي سلبي هيري جري با درجه دالسي شعبي جي وصاص سو واحد غير كما غيرتي حسابته افراد وحسابتي مريكا مريكا قاد بو يمدي بريكا دخه وحانا وحانا كميدها بلينكن وحانا كميدها وزير كاشانديكا مدحويلها يمدي كل ولا اسكدو يمدي بل شركه لا غلى وحال يري لا حماسه بعد اليوم امي كانوا وحال قريا حماس وقوه لا يستهان وابود لو فكري اسكان بالله مركا حساب تاس يضنا مريكا وقلطبي وحكى له كميدها إن مريكا أمين سنة رواية أم بمحارة سردية لسمية شكل الألفي وأهيد إن هبلها الله تجاي هي إن للهي حبيستي لك في صدق داعش بوقاتي حماسي نيتاي مركا مركي يدنا بوحة لوقات يعني بنتاي حساب خلق الوقات محول مركا مدحوينا بيضا أنا ولا يجيلي هاي كده واحد لقيه ولا يا كايلي نتنيها هاي يجي له بنت ساكن والله تمام كرتي حسابته أقول ضم بسشر هذا أوروب ماكرون إيه ماكرون مركو صور ده داعي حويري وداعش سيد داعش وإن الله قالوا مركي نقوى إذا داعش نو حوري وروح داعش ما هنا روح كله مركو حسابتي واجا كبري واجا كبري marka xisaabaadka qaldamay ee sidii la filay aan u dhicin iyo kuwi ka dambeeyba kuwaas ahaay sheekh marka la fiirsho dhinaca Hamas iyo Hezbollah labadaba maxay gaareen oo guulo ah maxay ku fashilmeen ama fashil hoos u gaaray dagaalkan oo midalan hadda socdo horta waxa jirta markii dagaalku bilaabmay istaraatiijiyad baa dhigayd istaraatiijiyada waxa sheegay Netanyahu kala لكن يو انت وش اجل كرتي استراتيجية الله دقي وحي هيد إلا حقير جيو صدي حدف ووين كرتي صباها نكر أفهيانك هو إذا بدا إسرائيل لا وحول أهدافته صدح معها وأفر إلا حقير جنا لكن وحان أمر ينابولي أفر جرنجرو الله صعب خطوات سيقولوا قانا هدفتها أفر طلابات قادرنا مركا وحي حالك بمانك أخرنا مركا موضوعا فهو أخرنا قرتي أفر استراتيجية دوحوهات أقوه الرئيسة ونقدر لوك سوق بان إن شعبك فلسطين لقى سارو قزاء تهجير هجير لقينيا سيناء مصر سيناء مصر بفضل لقى سارو وبيقى مارة الدانتا قلبيدة وبيقى أردن وأردن لقينيا لبدن سمراء يهودا لبدن لسوس عتنا إلى إسرائيل كبداية إلى الأبد. إمارات كون أي بسته. لوك أي دقيق وحدة كشنا. قرية كبسته. هذه استراتيجية هدف بعيد. هدف كلا بعض وحها. إن لقى تخلصوا حماس. هدف كسر تحضوها إلا سوء عشوا تتكيل أفضوي حماس أحيزته. هدف كأفر هذوها إلا سمايو بديلكي. حماس كسيمير جارهان والله بقى سلطة إلا كيرو كرتي باور كفلسطين إلا كيرو كسيمير جارهان وديدين يهين نتنهو فلا هداد كينتان وحي كورمسا تهجير كي كوربانيسا لكن وحان أقولها إلا كيرو ودرد عربتها إيه أقول عليها إمارات كأردن إنا إلا حكمان ساسا حيت أوكي أفرتاس يالا دقيت كاستراتيجية مارك أفرتاسي وحاكو هوس جيرا هدف وين أو هدف كو بيني وإمكا شاقي نتنياهو أموريتانكا باري دحاء أو عصب سؤال بيضات بدانا صوماني ويدية باري دحاء الكوكو جوغا هرتا حدوذي سمتا سؤال شو مرضو بانتا ويال وحاجرا نيكا الأورنجري شيمون بيريس وحو قريبوغو بحي باري دحاء عصب islaanti rais lurunina waxay keentay bariga dhexe ee weyn ash-sharq al-awsat al-kabir okay bariga dhexe ee weyn ay waasaysay
أفغانستان بوكسو بلاميا حدود ديسو برتمها يتوبي كده مانيا. بري بحيه وين سوماليا كمذا. دوتا كمذا يتوبيا كمذا. إريتريا كمذا. According to Condoleezza Rice. Rice. تاسع على لقاط مفهوم كلقاط وكاوية. بري بحيه وين لأنه هو استراتيجية هارفارد لوسمي ونقت نجمهين وزير دولة. العالمات بعد وحيزات بعد. وحينا هاي صهيونيات. marka waxa markii la isku wada geeyo waxay tiri bariga dhexe ee weyn oo lagu saleenayo bariga dhexe ee cusub oo la soo dhaafayo bariga dhexe hore ee soo sameysmay oo ingiriisku sameeyay kan buugan uu qoray marka asagu halkeeb ku eka oo kusan Shimon Peres caadigii waa tii la yaqaan bariyon intii hore oo caadigii ah laakiin markii dambe oo dalka Ciiraaq dhacay kadib bay rais imatay waxay tiri no baa bariga dhexe ee weyn صومها لكن بريد دحي وين مو نجح يا افغانستان تي لوو دري او بلا سو بحثي ولذلك ايمد افغانستان رجع حكومه او ظالمه لا يدعاي ولا اعتراف اما سي توسا اما سي ان توسا اي امد بنها ها بين دوت وحا لا فدي بقول كي اماراتك ولا شري سو واحد غرتي ما ان يور ودا بلا شرتي ما ليش بلا شرا دول وي بين نقطه ولا اعتراف طالبان صحيح اوكي كسب راح اسود انا ما خصني سمك طلابوينك لو قاديو شيخ هو افر افر طلابو يا لا قاديا الى صحو طلابدو كواد لا قاديا وحيان وحا لي وا انا هرت ان كتخلصنو مقاومه دوبيننا البنيا دول كولان سي ا نقطه بلا دول بلا عرب بلا ضد بلا طل اكو لو واحد طلابدو لبعض waxaan ka taxalusayna jawaabkeega muqaawmada dadka hareeraha ka jooga dabta ay ku fadhido shacabiga soo dhaweeyay waa inaan barno talaabada saddexaad waxa leh waa inaan sameeyna nidaam inoo bedela talaabada afraad waxa leh waa inaan bariga la galo oo la burburiyo si kaasi xal loo galo si arintaas ay u gabagabeysato waa inaan saddex meelood la qabto meesha la doorad martay tatsarim meesha muhiimka ah dadu oo u dhaxeeya wuquuyiga iyo koonfurta qasa waa in la dego wuxuu ka saaray deegaan abadan laba waxa la waa inaan philadelphia la dego oo masar iyo u dhaxeysa qasa meesha saddexaad waxa la waa inaan sameeyno meel kale ilaalisa israa'il iyo qasa oo madaxda azowsad 100 meter oo inaan diro saddexda marka deere strategiyan qoraan qabannay dabadan qabannay xarka ku dhajinay afka ku dhajinay ma noolanayaan oo iska dhimanayaan ayar ayar ana qabtayn kuna qabtayn biirada okay marka israa'il waxay ku najaxday ka yaabe dadku aniga shay waxay duumisay boqolkiiba 40 ilaa 40 dulki gurihi aw kalladi marra ala qaryatin wiya khawiyatan ala usaba ورنا قف مركوته تنيا نمر يا تنولين كريا بعد موتها سوسو نكون قزا اريت اي سميين كنت كن واخ كو دوبل ادري او بقول كي بشري لباتن وبدي دبريين وحا وحا لدري قيادات كي سياسي اوردن هي قياده سياسيه جري اوردن جامياشي انت او بدنيد ولا ادري خاصه قولدن حزب الله كون اي بدن بلغه دلي waxa intaas oo dhan ka dhalay wax weyn Lebanon oo socda 10 cis wax ku dhawaa 2000 oo qof baa la dilay waxa qaxooti uu 1 milyan waxa dhaawacay 10,000 soo ma fahmin tafaa haas oo dhan markay dhaceen bay su'aashad u ahayd yes su'aashad baa ma qas waxa ay Hamas iyo Hezbollah labada dhinac oo maxay gaaray oo maxay gaareen oo guula samaxay gaaray oo khasaara okay bakay imi imi kawayma ka akhristay ee hadafta faantay baan u imaanayna maxaa khas oo guula horta waxa guula oo ugu horeey wax weeyaan number 1 hadafkii laba gaaray aha tirtir number 2 guulo yaan sax number 2 wax weeyaan hubkoogii magsuunka ma dhamaan maxaa yale ayaanti abu ubayd aan hadal waxa hadlay ayaanti 7 Oktoobar markuu hadalka saa u dhameeyay kontu madfuuca ku dhacay Israa'il Tel Aviv ku dhacay waan baab dibal ma okay waxa soo maxaa sadaxa shalay ma saaka subaxdi hudud baa la kiciyay diyaarad
basaasada waxay soo dulmartay xayfa oo dhan iyo inta soo koo dhan xuduudda Lebanon la 40 kilometer soo dulmartay waxay soo dulmartay dhulka loo baahan yahay in la garaaco oran soo badhigay waxayna lahayn waan babane meesha waxa ka daray ururkeeda aljihaad wuxuu kiciyay isla diyaarad basaasada oo drone wuxuu soo dulmariyay ciidamada Israa'iil ee jooga daanta galbeed oo ugu soo shaqeynaya oo wada sawiray soo dhayeen mana arkay soo hal garatay ma marka guulaha ka mid tahay waxaas guulaha waxa kale oo ka mid ah sumcadu wadii soo raacay dad wax diidi kara dad nool inay yihiin waxa guulaha ay gaareen ka mid ah sumuudka inay taageeyeen waxa ka mid ah dagaalamayaan waxa ka mid ah inay marka la dilo qaadka isla markaaba maxay ku doorteen qaadka ugu ee Hamas labaysha gudoo mid kale cusub kale cusub shalay naciim qas naciim bahle qasim naciimkii muxuu ahaa dhexgankii wuxuu waxaan dooranay kula shay illa amin caamkii isagana way doorteen way qarinayaan asbaab amniya yes very miss shay laki wax maxaa lagu gartay waxa markiiba shiray muqaawamada ama dagaal qolada ku jirtay Hamas Hezbollah waxa shiray madaxdoodii ciidanka waxayna qaateen qaraarka maanta hudud waxayna qarireen meelaha weerarayaan labada cishe soo socota soo waxa gartay ma gartay marka wali waa mutamaasi way saystaan gartay maxaa khasaara khasaaro marka loo eego ciidamada Hezbollah waxa ka baabay qiyaadadii oo dhan waa wax khasaaro weyn ajeeb Hamasna boqolkiiba 25 ciidankii wala baabiyay ilaa 170 laakiin waxay sheegeen inay 20,000 oo ciidan qoreen oo meeshii gashay laakiin laakiin ragga tababaran lahaa oo inta qiyaadada ay ku jireen iyo hooyay soo xagaratay ma markaasina waa khasaare weyn khasaare waxaan soo gaaray in ay maaratay hoggaankii ay gacanta ku hayeen qaso oo dhan inay ku hayn inay dibna ugu hayn doon maxay walaal la wadaagi doona marka dabaxda oo marka dabo faray ka baxday haa loo diidi kari maayo awood weyn laakiin waa la maamuli doona asbaab amniga siyaasiga kartay marka waxa soo dhanba ya oran karnaa kartay intaanan ku weydiin su'aasha ugu dambeysa ma jiraan kelimaad aad maanta ku cabiri karto arintan oo nala wadaagi karto oo midalan dagaalkan ku aadan oo taariikhi ah oo aan ka qorno sababtoo ah marar badan markaan soo wadnay wareysiyada waxyaabo badan oo ku soo bisay qiimeyn oo sidii aad u sheegtay u dhacay jiro mar baan barnaamij ka dhigi doonaa soo jarjari doonaa waxyaabahaas oo dhan laakiin si kastaba maanta kelimaad taariikhi ah oo aan ka qorno oo ku aadan hawshan dagaalkii waxaan ku tilmaami karnaa Israa'iil لم تربح والمقاومة لم تخسر إسرائيل لم يكن ليس مقاومة لنا ما خسر كرتي مركة تاسي والنتيجة دقالك ما تأوصح دويا قول أي إسرائيل كلا سعون كرت دقالك مجرو كرتي خسر رب قولك يا بقول يا بقول الله سعوني سنة مجرو وكلمة إلى عجيب لو قد ما ينكر وحكرا لو قد ما ينكر تقييم انت القائد يرحل والفكرة تبقى مركا حسن نصر الله إيه إسماعيل هنية إيه ضد بضان ومهيمة هالنتي لكن فكرة دي ويجويسة فكرة دي ويجويسة كرتي مركا قفك قائدك وصعرها مهما كان نيو عدا صعرها وما محمد إلا رسول إلا رسول قد خلت من قبله رسل أفإن مات أو قتل لبضا ما قفوا نحب والدني أبو ودي منها إن قلبتم على عقابكم إنكم بندقوني سيمالي سيجزي الله شاكرين بلادي مركا تاسيره وقاعده ويان الفكره تبقى والقائد يرحل قائدك وصعنايا اريد اصدح هذه وحويا المعركه بعواقبها لا باحداثها دغال هذه لا قالوا وغبغبديسا نتيجته ما دعدوين ما صادي ما طيب صادي ما طيب ما حكم ما دي marka imisa guriga la dumiyay iyo imisa qof dhintay aan la fiirinayn natiijada halay result laba nin baa aanu iqriin buuri Hassan Barada annagu ku qarinay keenna marka
waxaan ogaanayna sabab badan geys tahammul ka badan leh yes xog bal isku qarinay ninkii xogow ilaaba marka qariiga adkaysay wariga daabuuray kii kan loo adkaysay wuxuu leeyahay maxaa dhacay wuxuu leeyahay anigu waan iga daa inaan ku dhado doon badiga hortay hadda wax yar ayaa halka ay leedahay ama qeyn lahaa hadaba qeyn lahaa waa sabirka marka waa sabirka iyo tahammulka lidalika ilaahay wuxuu leeyahay وجعلنا منهم أئمة يهدون بأمرنا لما صبروا وكانوا بآياتنا يوقنون هذا حتى يؤمنون ما يشكرون ما يوقنون ولذلك ابن تيمية يقول بالصبر واليقين تنال الإمامة في الدين صبر يقين بعض الله لا إيمانك ما ملك إمام لماذا لنا الدين كثر سنة وحبذا قالك رم حبذ كلام قالنا إن شاء الله ومهمة ويضنا قال إيسا مارتي موضوعا سعداء قال إيسا حال لحظة من ينظر بالعين يفجع ومن ينظر بالبصيرة يا يرى الأمل نك إداه وحكو إغيا أو نحيا وحن ماشى قارب هذا وماشى نقبختي ما ضاونكر والله بالعين بوك يا ومن يرى بالبصيرتنا يعيش في الامل لذلك والسماء ذات البروج محينا برتي يا واليوم حي والسماء ذات البروج اليوم ذات الموعود وشاهد وشهود قتل اصحاب الخدود النار ذات الوقود اذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وصعد عنهم حلو دليا وما نقوا منهم الا ان يؤمنوا بالله العزيز الحميد ولذلك إلهي سبحانه وتعالى مقوس عليه وحنك قاضينا وحويان وحان أركينا أود ما أود وحويان وح أوقفك كلك سيهاي هناك تنازلين ولذلك هو أحد المفترض عشان يعني هو الناس إلمن وجينا يسيب الضبكة كتر لضبكة لقوس عديني ترددت لأجل الطفل إمي بانت الناس أفك قاضي ولو ماما إنها الجنة وحواجنا ذي معنا هذي تذكي إنه ما أركان حال والذين بحال تذكوا إن دير قرد إيه إنتو قرد إن دير قرد إن دير سقف محل وبيح إن دير إن دير قرد ها إيه إنتو قرد إنتو قرد بجرا إنتو قرنا يا سمعنا ما حيت هذا وحي ال وحي إن دير أركان يلكو جويا هذا النوال بقولي أنا إيشان وجهه كتال من دون بيحكى عرك لكن عقلي تعمل قلوب التي في الصدور فإنها لا تعمل أبصار مركزي تقال هذا مركز اللي قال يا مقاومة يحاسي حسابات كان يريها كاقاون معها سينرويات كصدح لها إيسوغية منطقة دائمك دقال كدبدي وصدح صدح قضم هيك اللي وحاسوس عري ما حد كا نبضة يا مريكنك اوكي وحويلي وان لك انا حل سياسات واه الا صرف ليسي اودها كلا كان كرواي ما هو لا قاد كاد كوم جيران مصر يا سعودي كوم جيران مقاومه إيه اسرائيل ولا صرف ليسي شيئا كوم على صوره فوي ولا شيء سيدي افغانستان ولا له شيء اوكا شيء سوى انه حل سياسي عبر المفاوضات وانه يبعد قدر به شغل صباح يسعى الله بدأ لبنان قوها يا بركة حماس واحد يهرني واحد أبدحيان هدنة طويلة الأمد يقوم اعترافي عن إسرائيل هشيس تضباطة صنو جيري كرق بقل صنو أولير أولور دير ويقول بدأ ويقول ريان هشيس مدر دير مدر دير كرسي أرنت الله بعد وحيك شقين يعني علاقات كوغ الدولية عبر قطر إلى للف ليسيو ودنا يورو بيمريك. بركة حلقة تاوى على قلبي حلقة سياسية. وعبر المفاوضات هشيش إلى قلار. كلامات وحوي إنه الصعود والدجال ديك فرشة كانوا يصعد إسرائيل وحقوس ديك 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 فرشة حقوس صعد. من دقة ده حقوس ده ديك فرشة. وإيمي كان يقول حقوها يا تركوب وحنا يا عجيب وحنا يا دولة المعركة مصر. بقول كيبا محللي بقول شن هي سديتا بقول كي ويوسع الدنيا الورا وحنا لابد قور بيري سنة كدين يوها لحنا بها هذا وجد شن سديتا ديك فرشة ما حكوا ده ديت ودهلي سد دولت ما ده ما رأسه دي مركب ديك بح ديك بح دي واحد وصعد
مصر نو كوسودا كرتي سميت الحرب فلسطين نو كوسودا اردن نو كوسودا دغالكا كاسا سوت دوني بلين استراتيجي اهن محمد لباد 3 وحويان دغال اقليمي اه او جوبل كودن استافسدا وحانا موقتا انو كاسي رونتو اوسو دوالي ودغي نتنياهو صدع عشاء يو تليفون كقبوا يا دغي بيدا وراي قالات او مريكه تجي لها اي المتجس وكان اعتبارته حرق وقبصدي اسكو فرانيا كرتي كدي والله قال هذا مكان انه سو سي داي سو سو والله قبطه تليفونك قالته ما انت شيك ابان سو 4 ما قالته ما انت شيك سريع بيدل لكن معك شيك سريع يقول لي وحان ويرريا نيكليرك دوله ايران ايران يو دوك غاسك اي فصحى مريكه روحوا لي غاسك هذا ثابتين غاسك ادوك هالس قال تقالي دوله هالس قال نيكليير كرا ميل ادو تكتي اوبكيس ما جديد انا اقرا كلام ابو ديو شم بقول لي بقول او متر بوكوسيا واحد هو قال كرتي ما جديد ماشي ما لحنا كمتر ادو تكتي حسب الله ما كرتي كون هو هوسيا كدي ودن كودن كو يالا يو يالا تكل جوابته دو نقو دولا جواب ادك او بر دخو دن غبت marka maanta way diyaariyay dagaalka ee kuna xilade aanu ku dagaal ma galin laakin jawaabtan bixinno ulul baabari raag dhidoon marka xirb iqliimigaana waa sinoolka saddexad saddexda u baa la sugaya labada usbuuc ee soo socda kartay shukran jazeera lak shaqana baraka allah fiik